کھڑی، ابا خیر ہے؟ ہیں وے؟ یار، تساں چھپر وچوں دادا اٹھی ونڄے، کٹھا تھی ڳئے۔ اللہ ڄاݨدے کیا بیماری ہے، کھڑے مرے نہ ہووے۔ اے منی بھنی کھڑی ہے، ݙیکھ۔ ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ اے چھوٹے پا نکلدن منی دے۔ اے جھانسی دی چھوٹے دی۔ اچھا، سوکھا بݨسی ولا چھپر۔ کوئی نہ بھائی۔ اوئے آپ جا اٹھی ونڄو، اتنا تک۔ ہاں، جوانیں کوں آکھ چا، 9-9 سال دے نوجوان مرے نے۔ اوئے آپ اٹھی ونڄو۔ آکھ چا انہاں کوں، آپ اٹھی ونڄو۔ گھاٹا آ ڳئی کیا ہوٹل توں ٻاہر؟ ہاں۔ سوکھا۔ 5 لکھ دا۔ اوئے ہوئے ہوئے، چنڳا نہیں تھیا تیݙے نال۔ میں تاں ݙاڈھا خوش ہاں۔ توں تاں کی خوش ہاویں؟ ہاں۔ توں تاں خوش ہاویں۔ جی، اساں تاں کہیں دے گھاٹے خوش تھیندے ہیں بابا۔ توں تاں کی خوش ہاویں؟ ہاں، اللہ دے حکم نال تیکوں کتی گھاٹا ہے؟ 5 لکھ دا۔ شکر میݙا اللہ، شکر ہے، شکر ہے۔ ہاں، اے شکر کردا پئے۔ اڳوں تے توں گھاٹے ݙیکھیں اپݨے، جیڑھا کم کھڑا کریندی ہے با۔ ابا، کیا کیتے؟ آپ ݙسیندا کھڑیں، گھاٹے بھریندا کھڑا۔ اوئے نیت سدھی رکھ، نیت سدھی رکھ۔ نہ بھئی، نیت کوں کیا ہے؟ میں آہدا نوجوان 9 سال دے ٻچے ٻیٹھن، توں آہدیں مرݨ ݙے۔ ایویں وٹے سینوں۔ میں کیا کیتے؟ ہمت کر، ہمت کر۔ ہاں، ہمت کر، ہاں، ہمت کر۔ توں تاں منڈا شیطان ہے۔ میں؟ ہاں۔ میں شیطان ہاں؟ سدھی ڳالھ پیا کرنا، جوان ٻیٹھا اندروں۔ چھپر ڈھہہ پیا، ول کون پاندرے؟ کرے نہیں۔ عقل کیتا کر چاچا، عقل کیتا کر۔ ہاں، عقل کیا کرے؟ ہاں۔ مخلوق کوں قتل نہ کرے۔ ݙیواں تیݙے سر تے سل، توں بچسیں؟ ہاں، تیݙے سر، مار تے ݙیکھ۔ مار تے ݙیکھ، ہاں۔ ڈھہہ پوے چھپر جوڑے دے۔ مار تے ݙیکھ۔ کئی دل میرے مار ݙیوائیں۔ اڄ میں اکھیں ݙتی ٻیٹھا۔ ہاں۔ نتے کلے میں اتھاں پچھ گھناں۔ ہاں۔ ہاں۔ پتہ نہیں یہ دال میں کھا چھوڑے۔ ہاں، ہاں۔ اے توں چلاک تھی نہ پئی۔ اے چلاک ہے۔ مکے ٻیٹھے کریں بھائی، تہوں تو تکیا ٻیٹھے۔ ہاں۔ مکے ٻیٹھے کریں میں کھاساں۔ نہ تے تیکوں میں ݙیکھ گھناں اڄ۔ ہاں، وݙا جوان ہے۔ وݙا جوان ہے۔ وݙا جوان ہے نا اپݨا علاقے تھی۔ تیکوں کھنگ کہیں ہے وے؟ پہلے میکوں ݙس ہاں، کتے کھنگ تے نہیں بھاڑی آ، اٹھی ونڄ توں۔ میں آہدا پیاں، اٹھی ونڄ توں، اٹھی ونڄ، اٹھی ونڄ۔ میݙی اکھیں کنے پسینہ تھی ونڄ اڄ۔ میکوں تھئی ٻیٹھی ہے۔ اوئے تائیں جی داون مائی میں مرے نہ ویسے۔ نہیں، میکوں تھئی ٻیٹھی ہے۔ ہاں۔ ہاں، متاں میݙے ہتھوں ماری ونڄے اڄ۔ میں؟ ہاں۔ مار ہوئے توں، ہاں۔ مار۔ کیوں نہیں؟ میں تیکوں آہدا پیاں، میݙے ہتھوں مر ونڄے اڄ۔ سائیں مکھ ہک۔ ایویں نہ پئی۔ مار میں کوئی تھا۔ ہاں، مار۔ مار۔ مطلب میݙے ہتھوں مر ونڄے، مطلب میݙے ہتھوں مر، توں ہی منڈا شیطان مشہور ہے۔ غریب بھائی کا عقل کر، عقل کر۔ ہاں۔ میں چاہڑے ٻیٹھا۔ میرا دماغ خراب ہے۔ بے وقوفا۔ ݙیکھ ہݨ عینک ݙیکھ، ٹکے دی عینک ہے، عینک جوان پائی۔ پتر گھن ݙتی ہے۔ ہاں، پتر گھن ݙتی، ایہو جی گھن ݙتی ہے۔ بھلا بے کیا با، میں نویں عینک ݙتی ہے دادا ݙو۔ اچھا۔ اڄ ابا میں بازار ڳیا وا تے عینک نہیں سی ݙیکھی۔ اچھا۔ گلا۔ واہ واہ۔ ٹکے وٹوئے کھوٹی۔ ہاں، بندہ تاں لاوݨ نہیں میکوں۔ توں۔ ہݨ اے جھیڑا لائی ٻیٹھا ہاں، ہݨ تھیا ٻیٹھا، ٹھیک ہے۔ تلی دھار نہیں۔ ایویں نا۔ میں آہدا پیاں متاڑی آ سر تیرے سر وچ آوے، تیرا دماغ خراب۔ غیرت مند توں مار نہیں، میں مار۔ ہاں، مار، مار۔ مگر توں تاں ڳل لڳدا ودائیں۔ ڳل لڳدا ودائیں۔ ہاں۔ میݙا ٹریکٹر ہے، ٹرالی ہے، میں اپݨا ہاں، ٹریکٹر کرائے تے چھکی ودائیں۔ نہیں، نہیں۔ ہاں۔ اچھا، بھڄ ونڄ، توں اپݨا کم کر۔ اے حقہ خراب نہ کر۔ تیݙے پیو دا ہے اوئے۔ ہاں۔ ہاں؟ ہݨ حقے کوں خراب کرݨا ہی تھا۔ اٹھی ونڄ توں۔ میں آہدا پیا دماغ نہ کھا میݙا۔ اوئے، ایں علاقے دے وچ ساݙا ڈھانکا ہی جندرے مارا رہی سائیں دکان ہاں، توں۔ واہ واہ، واہ واہ۔ ہاں۔ ہاں، اٹھی ونڄ۔ میں آہدا اٹھی ونڄ، توں وت ولا میکوں اٹھاوݨا ہی۔ توں اے جیݙا وݙا جوان ہے۔ ہاں۔ میں گھٹ ہاں۔ اچھا، توں اٹھی ونڄ، سامݨے۔ ہاں۔ اٹھی۔ اٹھی، اٹھی، اٹھی۔ اٹھی، توں اتھوں اٹھی ونڄ، اٹھی ونڄ تاں۔ اٹھی ونڄ تاں۔ حقہ برباد کرے نہیں، اٹھی ونڄ۔ بھائی، اٹھی ونڄ، میں تاں دماغ خراب۔ بھائی، بھائی، اٹھی۔ مرا حقہ سجا کے ݙے رہا ہے بھاڑیا۔ اٹھی ونڄ تیکوں آہدا میں۔ حقہ بھڑا کے چاہ بھی پرایا ہے۔ ہاں، اللہ میں دی بھڄ کے تے بھڄ ڳئے۔ اے حقہ توں ݙیسیں؟